ديجي كلوب بودكاست برعاية توب نت very internet people. رجعنا معكم في دي جي كلوب. دونك الضيفه الاولى نتاعنا هي مدام امنه جلولي سي ام او دو ميد بوينتين. دونك قبل ما نخرجوا بوز حكينا على ميد بوينتين ليفوليسيون نتاعها في عام، خاطر جيتنا ليك بريسك عام اكثر من 360% ايفوليسيون نوتامون في لي فيزيت لي بروجي اللي عملتوهم نوتامون مع كارت اسيورونس و اي اف ام. زاد حكيت على علاش لو بروجي تاع البارا فارماسيوتيك لا بلاتفورم تاع الفون تاع لي برودوي بارا ميديكال en fait ما تلانسيش على خاطر vous avez lancé en priorité Med.tn à l'international. En fait durant la pause Anna قالت لي حاجه très intéressante. قالت لي راهو le marché tunisien il est très challengeant، راهو صعيب اما يسوفي انك انت طلعت ونجحت فيه le lancement à l'international il devient beaucoup plus facile. حكينا كيفاش على خاطر je pense خاطر déjà ils ont beaucoup plus l'habitude برا معناتها ils sont beaucoup plus connectés, il y a beaucoup plus de plateformes de santé déjà, donc pour eux c'est logique معناتها مش حاجه اللي احنا va habituer les médecins مش نعملها. Aujourd'hui معناتها مازلنا مخرين شويه في تونس j'ai l'impression par rapport d'autres pays في الديجيتال، خاطر مازلنا ناقصين معناتها les moyens de paiement sécurisés. مازال العباد تحب حتى اللي يعمل يقول لك كوميرس اون لين، ما هو مش اون لين بحق معناتها يقول لك بايمون على ليفريزون اللي هو مش ريالمون اون لين. دونك ريالمون مازلنا اوني سور لا بون فوا مازلنا الوغ كو تمشي لبرا تحكي في مصر سي ديموكراتيزي على الاخر. عندهم بوكو بلوز، عندهم دوتر بلاتفورم كيما احنا، دونك ما عندهمش حاجه غريبه ولا حاجه جديده. احنا اوني ان تران ديدوكي توا لي ميدسان à être visible à l'internet. Mais c'est vraiment c'est ça aujourd'hui. En d'autres termes معناها أنا كي نسمع كلامك je dois comprendre أنه لازمنيش نفقد الأمل، نتعب برشا في تونس au moins entre guillemets نتنربط ونطيح ونتكسر ويكسح العظام نتاعي باش نجم هكاك تكون اللونسمون على الانترناسيونال بوكو بلو فاسيل. ça certainement. En fait احنا جربناه réellement في Med.tn اللي كي بدينا في تونس لقينا réticence au départ. عملنا affichage urbain صحيح qui était agressif parce que il fallait que les gens comprennent que جايتهم معناتها البروجي دو لوا الاخر تاع التيليميديسين كيف معناتها في مي كيف on pousse, tout le monde pousse quelque part. C'est bon, tout le monde, la planète, tous les médecins partout dans le monde sont connectés. Déjà, على حكاية الميديسين انتم في l'opération اللي عملتوها مع assurance carte، نجم تعطينا أكثر خاطر يظل تجبد الموضوع نتاع أنكم تشتغلوا على الميديسين. Exactement. هي أكثر حاجة اللي aujourd'hui فرحانين بها c'est que عملنا expérience الأولى نتاع الميديسين à grande échelle à Maratir في تونس مع assurance carte في كارفان. هذه اغتنمنا الفرصة معهم سكو بالديبيستاج نتاع الديابيت والتونسيون. وفات on ne laisse pas كان بعد تقولوا بي عندك سكر ولا عندك تونسيون روح دارك معناتها c'est pas ça le but. c'est que réellement يجب ندخل en contact avec un médecin spécialiste, un cardiologue ou un diabétologue, ou le médecin au moins à distance بالتليميديسين sur Med.tn. Au moins le médecin lui dit ce qu'il faut faire, les bilans, comment on l'encadre. Moi je crois une mauvaise nouvelle, on sait où et c'est ça un petit peu le but. Surtout le rapport à aussi par rapport à la télémédecine. Est-ce que ظهرت حاجة باهية حاجة خايبة؟ Est-ce que les témoignages كانوا très positifs? C'est que vraiment فرحانين اللي tout de suite ils يدخلوا en contact مع un médecin spécialiste. اللي تضلهم حكاية لساعات صعيبة باش يروح الدار وشوف il va le faire ou non. Est-ce qu'il sera معناتها est-ce que اكتفى الحكاية يقول لك ما يعرفوش معناتها c'est pas ça, c'est pas sérieux. Donc le fait de le prendre en charge tout de suite et qu'il reste en contact rentre en contact avec un médecin يقولوا راه c'est sérieux رد بالك il faut faire certains bilans et tout pour être sûr. Et ça c'est très important. Donc ils étaient à l'aise, العباد فرحانين.
دونك ديجا فرحنا اللي التونسي بارابور على التليميدسين ما فماش هكا ريتيسونس ولا يقول لك لا هذا ماهيش ما تفيدنيش ولا بالعكس كلهم جوستومون انتوما توا مع برك عطيتنا لي شيفر نتاع قداش الواحد دخل ليفولوسيون ايتترا نعرف اللي زاد vous recevez beaucoup de questions et sur la plateforme et sur Facebook, surtout via les lives. Je suppose les gens comme une idée ou des statistiques quelles sont les thématiques. Déjà, je trouve que فما ورقة فيها des schémas, فما des cours ما فهمتش. هذوما c'est le nombre de questions ou thématiques. لا au fait احنا عندنا برشا حاجات قدمنا في conférence de presse في ماي لا tendance لا سانتي في تونس معناتها على الديجيتال نحكي التونسي شنو لوج في انترنت التونسي شنو اكثر انترنت ولا مات بوانتين انترنت مات بوانتين على خاطر عندنا sur 1 million de recherches معناتها c'est pas des statistiques تاع مليون ولا معناتها c'est 1 million 200 معناتها مليار و200 recherches quand même c'est 1 million ولا 1 مليار معناتها مليار و200 عرفت باش نقول 1 مليون 200 1 مليون 200 1 مليون 200 voilà 1 مليون 200 مليون روكيت معناها اللي يدخلوا على جوجل اللي يفاكسوا سي سا واللي يتيحوا على مات بوانتين يجيو من مات بوانتين باهي دون سو كالا شنو هما اللي خلينا نسولوا لاني باهي قبل ما نسال شنو لي تيماتيك اللي يسالوا عليها شنو هما لي سبيسياليتي بلوتو ولا لي ميدسان اللي يفركسوا عليهم اكثر على مات بوانتين جينيكولوج الاولاني 13.2% معناتها خارجين دو لو معناتها 13.2% دي ريشيرش سي دي جينيكولوج يعني يفركسوا على اقرب جينيكولوج ليهم هما اقرب جينيكولوج احسن جينيكولوج ما نعرفش كيفاش يختاروهم احنا نقولوا احسن شكون مي هما يلوجوا على جينيكولوج في تونس بعد دونتيست اوفتالمو وبعد ديرماتو قداش هذوم البورسنتاج نتاعهم دونتيست اون ا 9.8 بعد دي اوفتالمولوج 8 بعدك ديرماتو 8 بعد يقعدوا ديما في 8 9 معناتها بريسك ايكيفالون بعدك يهبطوا عندكم في الولايات الولايات عندنا بارتو وفات احنا ميت بوانتين اكزيست بارتو دونك ماناش عندنا ستاتستيك عندنا ولايه كان نقعد ما نحكيو على ستاتستيك نقعد انا وياك تسوير نحكيو على ستاتستيك رابيدمون اعطيني في التوب 5 انا بلوز او ما مش الولايات في التوب 5 خاطر هذوما كلهم غادي كمان شنو نقول لك اللي لو كا كيما لو بلوس اللي حنا حابين نخرجوه بارابور التوندونس هذه كلش معناتها حبينا نحطوا نومبر دو ريشيرش دو ميدسان بارابور او ميدسان اكزيستون معناتها حبينا نعرفوا اسكو لا دوموند و لوفر معناتها انا لو نرجع على دي ميدسان ديرماتولوج اسكو فما اوتون دو ميدسان ديرماتولوج اقل من لي ريشيرش ولا اكثر من ريشيرش ونلقاو دي ديفيرونس اسي امبورطونت معناتها نلقاو العباد لوجوا برشا على دونتيست نلقاو برشا سامحني دي دونتيست وشويه ريشيرش على دونتيست دونك لو كاب est vraiment important la différence بين la recherche ou l'existant le nombre de médecins existants كيف pour les médecins généralistes et pour les dentistes par contre les dermatologues فما une demande كبيره و y a pas autant mais les internautes mais il y a pas autant de dermatologues référencés autant que la demande c'est typiquement il faut que c'est presque un profil pathologique نقولوا احنا تاع تونس réellement باش نقولوا هكاك خاطر كي نخلطوا باغ ريجيون تتبدل نلقاو روحنا باغ اكزومبل اللي اكثر حاجه ظهرت لي فرابونت سفاكس شبيه سفاكس فما برشا دوموند على لي كارسينو اللي هي السبيسياليتي تاع دي لي كانسير وشويه النومبر دو كارسينو معناتها في سفاكس فما معناتها في الساحل فما باغ كونطخ سي ديفيرون ما فماش حتى دوموند على الكارسينو فما برشا دي كارسينو c'est-à-dire que انت والزون ça change les chiffres هذوما كل عندنا bien sûr la tendance elle est بعدك تقعد تاناليز c'est que انت والريجيون الامراض تبدل الدوموند تبدل دونك فينالمون نجم نقول لك انا اكثر مثلا ميدسان سبيسياليست حب يحل نقول اكثر بقعه يحل فيها اللي فيها اكثر دوموند وين مثلا تو ما عرفت في سفاقس خد كارسينو في سوسه يحبوا على الميدسان استيتيك ما برشا دوموند اه بون اي فما برشا دوموند في تونس على الميدسان استيتيك
فماش برشا؟ فماش اوتون. هما عندك عنا في تونس غران تونس يا توجور فما. او باهي سامحني. معناها نحن اسكو لي دوني هذوما موجودين دو فاسون اوفرت على لا اللي يحب Met.n. اللي يحب ياخذهم معناها انا باش نعمل ايتود دو مارشي نتاعي انا نجم نعطيها لك. يا با سوسي بيان سور. اسكو معناها سنة خاطر انا تو اللي قلته لي مثلا نزيدك حاجه اخرى. اكثر دواء يلوجوا عليه هو الانفلامي. اكثر دواء تونسي يلوجوا عليه في تونس، يلوجوا عليه عندك اسمه على جوجل معناتها هو الانفلامي. معناها لوتو ميديكاسيون برشا. نحكي لك خوتر توا surtout كثرت de plus en plus. On était à 150 000 recherches par mois. Twa on arrive à 200 000 recherches par mois de médicaments, ce qui est assez معناتها عباد qui sont googlés الاسم باسم الدواء. خاطر فما معلومة قلتها لي انت على جماعة اللي فاكسوا لي كارسينو أكثر في الجهة بتاع صفاقس، أكثر في الجنوب. اسكو فما اكثر دي كونسير في صفاقس؟ اكزاكتومون. هذايا وعلاش انا من قبليك نحب نسال السؤال هذايا بروبليمون انت احنا غاديك وين لكاد مالاد. تو احنا نحب نحضروا ان شاء الله المره الجايه. احنا كي حضرنا التوندونس الاولى في بروميير فوا باسكو لي شيفر هذوما حتى حد لا عندهم باسكو يا با يو دو بلاتفورم كيما قبل في كيما ميت.n كيما الفوليوم تاع الفيزيت اللي في ميت.n. دونك سكون لا انا سي دي شيفر نجموا احنا اون كوليكت. باغ كونطخ نقصنا الصحه في بالها كلمكمش وزارة لا خاطر سامحني آمنة كي تقول لي هكا أنا تعرف سفرات انذار قاعد تضرب في راسي. معناها في الجنوب عندنا اوتون دو كا دو كانسير. بيان سور في صفاقس يخدم بك انت سياب. سامحني جوست نقول لك نروح لك من سياب وكا. C'était fait. Une recherche de carcinaux qui est assez importante par rapport au nombre de médecins spécialisés. Donc, on voit que c'est un gap assez important. On voit bien que c'est un gap assez important. بعد يجي la dermato, بعد يجي les neurologues. صفاقسي ما يحبش يبلاوش على médecine esthétique. والبسيكاتري بالكل. alors que في الساحل البسيكاتري en général على تونس الكل هذيك على تونس الكل موجوده. نو ما حناش يسر. نو سيدادير كو راهو انت ما تخش ليكزامبل دو تونس que العباد اللي عندهم يكونسولت يفون افوار سبسي اي تو سا. راكون سو لا تونيزي مازال تابو effectivement. دونك انت في البسيكياتري في تونس 4.8% دو ريشيرش على البسيكياتري ما تلات فلوس ريالمون. عندي سؤال مالا في الحكايه هذيا. فما دي تيماتيك اللي هما تابو اللي نتوما شعرتوا انه معناها يجيكم الناس بالذنب باش يسروكم خاطر سي انونيم sur internet. شنو هما مثلا les questions médicales غادي وين on peut rendre service للعباد parce que c'est important d'informer et d'éduquer et de donner l'information صحيحه للعباد هذوما اللي عندهم بروبليم سيكسويل اللي عندهم بروبليم. donc اول تيماتيك c'est les problèmes liés au sexe. c'est pas la première, c'est la gynécologie. Ça sera vraiment les العباد اللي عندهم des problèmes gynécologiques qui ne peuvent pas en parler peut-être à leur médecin. Voilà qui ont des doutes, voilà qui ont des doutes sur est-ce qu'elle est enceinte ou elle n'est pas enceinte, ou elle trouve ça. يا آمنة سامحني معناها فما تجيكم نساء على البلاتفورم اللي حتى لو كان عندها الجينيكو نتاعها ومراه وبراهم ذلك اني با اسي اون كونفيونس باش تسال اسئله وتجي على ميت.n. فما حاجات انا جو بونس اللي لا فام نوز با دوموندي خاطر سا ديبون دو جينيكو. il peut être un excellent gynéco mais il peut pas être un bon communicant. il sait pas communiquer, il a pas le temps, il peut pas répondre à tout. Il est froid, il peut pas répondre à tout. حشمك ساعات حتى لين سي bien sûr انت يا جينيكولوج كي يبدا excellent mais pas le temps باش تبس مع
les petits problèmes parfois c'est comme ça la communication كل حد كيفاه كل حد وكيفاه ça veut pas dire que هو خايب ولا il est pas compétent mais c'est un autre aspect de تقييم تاع الوحده الكل on rentre pas dans ça احنا رانا هوني du tout احنا notre but c'est pas ça notre but c'est réellement donner l'information نساعدوا العباد باش ما يبداش يخلوا وحده ما يبداش يسال اصحابه وصاحباته ما يبداش يدخل في عملتوا لايف فيسبوك على هذايا على تيماتيك مثلا تاع la thématique du sexe sexualité كمان حابين نعملوها حتى بين le couple les mariés الكل sur le live il n'y a pas eu beaucoup de questions حتى جينا en inbox جينا يقول لك ما سامينيش tout ça mais في question médicale on en a assez معناتها il y a beaucoup de problèmes la sexualité statistiques aujourd'hui. Est-ce qu'ils sont beaucoup lus les articles Les articles aujourd'hui sur la sexualité, on est خاطر en fait laisse-moi finir Ahmed.tn خرجوا aussi des articles en arabe sur différentes thématiques وكان تدخلوا تلقاو معناها على الطفل وعلى كل شيء وتلقاو حتى على السكسواليتي. هو le magazine a été inspiré des questions qu'on reçoit. Quand on a mis en place ce magazine, c'est parce qu'on a trouvé des thèmes qui se répètent. Donc, il vaut mieux faire un article sur ça, et on a compris que la bête تحكي بالعربي تتكلم بالعربي تسأل بالعربي تسأل بالدارجة تسأل بالفرنسي مكسر mais أكثريته عربي والدارجة il faut trouver une solution pour نوصل المعلومة من غير ما تكون حاجة تابو professionnellement et tout ça. Donc خرجنا المجازين بالعربي عملنا l'effort de le faire en arabe. Donc les thèmes grossesse, accouchement, sexualité, nutrition, médecine générale, dermatologie, forme et bien-être. حطينا فيهم contenu. أكثر حاجة تقرأت معناتها هذا المجازين بدا راهو في أفريل مش برشا. أفريل 2018. Donc عندنا en tout 3 300 articles lus. 3 millions. فيهم presque 1 million في grossesse accouchement و 800,000 في sexualité. معناتها أنا 72 articles على sexualité تقراو 38,000 مرة. 38,000 مرة. Comprenez l'importance d'en parler. Mais pas باللايف وبالبوق. لازم تخلط المعلومة دو مانيير تخلط. C'est ça l'important c'est ça. C'est que نخلطوا لهم المعلومة. نخلطوا التونسي الانترنت اللي هو لازم يكون يعرف اش قاعد يعمل نجموا نجاوبوا العباد اللي ممكن خاطر جو بونس ماك تعرف فما يوها توجور سي انترنت عباد اللي بيشوفوا يقول على حكايه البوز Ahmed.tn تكتب لك في دي زارتيكل على السكسواليتي خاطر ذاك اللي يقري اي بون فيت بار لي شيفر هو يقري لكن ان ميم طون خاطر الناس كلها تسال اما بالسرقه نتاعها شمين Il y a une demande. ما حناش قاعدين نحن نعرف في حاجة pas en train de réinventer كما قلت la roue. C'est quelque chose, un contenu qui existe en français, en masse, mais qui n'existe pas en arabe, n'est pas accessible. Ça, c'est un contenu court, un format digital, donc vraiment, on reste sur un contenu qui se lie à un format سهل. مش كلام صعيب مش كلام اللي c'est ça réellement on choisit c'est des médecins c'est parfois l'équipe نتاع rédactionnelle نتاعنا كل مرة كيفاه mais نحاولوا نبسطوا المعلومة. Finalement, j'ai juste نسأل آخر سؤال على حكاية الفلوس والبزنس خاطر كم ستارت اب تقعد ديما quelque chose d'intéressant de savoir l'évolution. ضربت في مخي حاجة. J'ai comme l'impression il y a pas vraiment de start-up في الدومين de la santé في تونس ولا أنا غلط؟ فما مش فما أما c'est des niches d'autres activités أخرين اللي qui sont en train de se développer mais ça reste aussi c'est pas qui m'a Ahmed.tn معناتها ماهيش حاجة اللي صاروا des essais قبل. Aujourd'hui نقعدوا لولاني aujourd'hui femme épilée par exemple mais qui Ahmed.tn qui peut rendre un service en masse à la bête c'est un service qu'on peut rendre c'est gratuit. احنا فرحانين برشا اللي نجموا نساعدوا autant de personnes à la fin du live تحسوا روحك فرحان
على خاطر ساعات عباد خاطر عباد تشكر فيك في اللايف تقول لك ميرسي بوكو تو سا وهذيك فالور اجوتي نتاع الميت بانتين اجوردي خاطر غيرمون نقربوا للمواطن التونسي وسورتو on rend service concrètement avec aujourd'hui ce qu'on peut surtout avec l'aide des médecins qui le font avec plaisir ou samedi mais sont prêts pour le faire. Donc on va commencer par 2 lives par semaine. On a enregistré 30 vidéos, on a 20 en cours de montage. Donc de vidéos de conseils qui fait la sexualité حتى des vidéos en conseil avec un sexologue. معناتها نحبوا نحاولوا نوضحوا المعلومه للعباد نوصلوها لهم بطريقه سهله يفهموها من غير ما تكون فيها جارغون برشا ميديكال وصعيب هذوك. اخر سؤال donc en tant que start-up justement en termes de flous est-ce que vous êtes arrivé à l'équilibre financier en tant que start-up? Est-ce que بديتوا دخلوا دخلتوا في الربح? Combien il vous a fallu du temps باش وصلتوا دخلتوا الفلوس? En termes d'expérience flous, la start-up comment est? La start-up Med.tl, je pense que c'est un très bon projet en point de vue حتى فلوس. علاش خاطر dès le départ حق بدينا عندنا دي كومباني احنا au départ c'est le modèle économique نتاعنا هو البانيرينغ les annonceurs حطوا بوبسيتي على سيت sur forme de bannière. انا خدمت شويه في الدومين قبل وعلاش كنت معناتها فريمون موتيفي par Med.tl على خاطر il y a pas un autre support في تونس يحكي عن الميديكال. انا aujourd'hui في Med.tl نجم نعطيك نحطك البرودوي نتاعك في الريشيرش نتاع مثلا عندك وجعة راس برودوي نتاع راس نحطولك في الريشيرش نتاع النورولوج نتاع ميديسان جينيراليست في ارتيكل نتاع يتريت دو بروبليم دو ميغرين نحطولك على لي كيستيون فيهم على الميغرين دونك اون بو سيبلي ريالمون لو برودوي وهذاك هو القوه نتاعو سي ان بو الموديل توكتيسيمو تقرا ارتيكل يخرج لك دواء يحكي على يتريت بروبليم تاع السيمبتوم نتاعك انت دونك هذاك هو وحبيت تدخل فيه انا هذاك معناتها مع الكلينيك مع لي انونسور اخرين اللي عندهم برودوي تو سا وجي شوازي سانسيرمون d'avoir une plateforme فيها تكون فيها réellement مش les annonceurs كل على بعض c'est des annonceurs ciblés santé معناتها حبيت نلقى des cliniques des produits assurance santé tout ce qui peut être connecté معناتها يلقاها كاملة. Et donc, flous, question flous. Il دخل forcément parce que quand tu réponds. Mais vous êtes toujours en réinvestissement dans le flous. Bien sûr. احنا ملو بكل on n'était pas sur atteindre tout de suite. C'est ce qui fait que ça marche. Et c'est ce qui fait que ça marche. معناتها عبد قادم على حاجة كي سي نحطوا فيها فلوس ونعاود نحط فيها فلوس باسكو انت كي حاجة tout de suite دخلك فلوس دونك ça marche. Bah très bien. Donc تعاود تحط tu investis d'autres campagnes جايين d'autres projets اخرين جايين وتقعد تكبر بعد تجيو فلوس برشا ما خلقش. Mais au départ c'est une année qui est un peu dure كيما الناس الكل mais il faut juste y croire et se battre pour que ça réussisse. Donc الجماعة اللي تحب تاخو les données الكل peut-être ils peuvent l'exploiter pour même pour lancer leur propre start-up. Il y a une discussion مع بنتي أنا وأنا قالت كان s'il y a des projets qui dans le domaine de la santé et ils veulent que Med.tl les aide نحن زاد موجودين notamment pour les données donc ils peuvent vous contacter effectivement sur le site Med.tl contact directement et là réellement il faut que dans le domaine de la santé ça bouge qu'il y ait beaucoup plus de projets c'est dommage qu'il n'y ait pas autant de plateformes qu'ailleurs dans le monde dans le domaine de la santé. C'est difficile au départ mais il faut que tout le monde s'y mette pour que ça marche encore plus. Voilà, l'appel est lancé. Emma Jallouli, CMO de Med.tl, merci beaucoup d'avoir accepté notre invitation. Inch'Allah, نشوفوك في فرص أخرى ونجاحات أخرى. On va marquer une petite pause et on revient tout de suite.